ታንክ ዩ ስለዚህ እግዚአብሔር ተመስገን ይሁን ፕሮግራምና ጀሚርናለና በዛዕባ ካላይ ምጻት ኢየሱስ ክርስቶስን ምልክታቱን ንማህር ከመዘለና ክንዝንጓ ይግባኒ አብዚ ክብለኩም ዘለ ቅዱሳን ቱ ሞር ዲቴይል ሐሳብ ምሳብኩም አብዚ ካብ ቃል አምላክ ምስራአና አብ ገዛኹም ከተንብብዎ ከተጽንዑዎ ከተሰላስልዎ ብኡ ክትተሓዙ ንደሊና ናቱ እዚ ዘመን እዚ ናይ መወዳእታ ዘመን እዩ መጽሓፍ ክዛረብ ከሎ ሮሜ 13 ካብ 11 ክሳብ 13 ታይልና ኣለና ምድሓን ካብቲ ዝኣመናሉ ግዜ ሕጂ ናባና ኣዝዩ ቀሪቡ ኣሎ እሞ ሪኢኹም ኣዝዩ ቀሪቡ ኣሎ እሞ ምድሓን ካብቲ ዝኣመናሉ ግዜ ሕጂ ናባና ኣዝዩ ቀሪቡ ኣሎ እሞ ሕጂ ካብ ድቃስ ንባራበረሉ ግዜ እዩ ዝብል ንትሰኣሉ ግዜ እዩ ድብል ሕጂ እግዚኣብሔር ተመስገን ይኹን እዚ ኣብ ናይ መወዳእታ ዘመን ከም ዘለና ክንዝንጋዕ ኣይግባእን እዩ ኣዚና ከነስተውዕሎ ዝግባእ ማለት እዩ እግዚኣብሔር ተመስገን ይኹን ምስ ምጻኣት የሱስ ክርስቶስ ተተሓሓዘ ምስ ዳግማይ ምምላስ የሱስ ክርስቶስ ተተሓሓዘ እንሪኦ እግዚኣብሔር ተመስገን ይኹን ንሓድሕድኩም ድብል ክኸውን እዩ ፀሓፍዋ ንሓድሕድኩም ንሓድሕድኩም ዝብል ክኸውን እዩ ምስ ምጻኣት የሱስ ክርስቶስ መበል ክንደይ ክፋልና ክንሪያ እዚኣ መበል ክንደይ ነጥቢና ክንሪያ እስኪ ንገሩኒ ታንክ ዩ ታንክ ዩ ታሸዓይ እያ ምዕባይ ኣብ ጎይታ ማለት ኣብ ፀጋ እያ ታሸዓይ ዓስራይ ነጥቢ ንርአያ ዓስራይ ነጥቢ እወ ኣብ ቁፅሪ 24 ያ ደላ ማለት ካልኣይ ምምላስ የሱስ ክርስቶስን ምልክታቱን ንሓድሕድኩም ተባራትዑ ንሓድሕድኩም ተባራትዑ ፀሓፍዋ ዕብራውያን 10 ምዕራፍ 24 ቁፅሪ ታንክ ዩ ዕብራውያን 10 ምዕራፍ 24 ብካልእ መገዲ ትንክፍ ኣቢልና ርእናዮ ነርና ኦኬ ካብ 23 ጀሚረ ኣነ ክንብቦ እየ እቲ ተስፋ ዝሃበና እሙን እዩ እሞ ነታ ተስፋ እምንቶና ብዘይ ምንቕናቕ ነፅናዕ እያ ንፍቕርን ንሰናይ ግብርን ንምንቕቕሕ ኣብና ሓድሕድና ነስተብል ኣብና ሓድሕድና ብጣዕሚ ስምዑ ንብዚኣ እዚ ከዓ እታ መዓልቲ እቲኣ ትቐርብ ከም ዘላ ኣፀቢቕኩም ትሪኡ ኣለኹም እሞ ንሓድሕድና ንመዓዓድ እምበር ገሊኣቶም ልማድ ከም ዝገብሩ ኣኼባና ኣይንሕደክ ንሓድሕድና ንመዓዓድ እምበር ኣብ ቁፅሪ 245 24 ከተ እያ ትብል ንፍቕርን ንሰናይ ግብርን ንሓድሕድና ነስተብህል ንሓድሕድና ንመዓዓድ ንሓድሕድና ነስተብህል ኣብዚኣ ብጣዕሚ ሲርየ ስምዑኒ ቀሲ ደ ክዛርብሎም መዓልቲ ኣስተውዕሉሉ ከዓ ኣስተውዕሉሉ ንሓድሕድና ድብል ደሎ ደቂ ሓደ ቤተ ክርስትያን ስለ ዝኾንኩም ኣይኮነን ኣብዚ ዓለም እዚ ከለና ሬማ ሙሉእ ወንጌል ቃለ ህይወት መሰረተ ክርስቶስ እንዳበልና ብዙሕ ኢና ንፈላለ ሬማ በሉ ቃለ ህይወት በሉ ሙሉእ ወንጌል በሉ መሰረተ ክርስቶስ በሉ ዲኖሚኔሽን እዩ ሰባት ደቕምዎ እዩ ክርስቶስ ንዓኹም ይቑምኩም ንዓኹም እዩ ዝደሊ ማሕበርኩም ኣይኮነን እዚአን ማሕበራት እየን ኣብ ሰማይ ሬማ የለን ኣብ ሰማይ ሙሉእ ወንጌል የለን ኣብ ሰማይ ቃለ ህይወት የለን ኣብ ሰማይ መሰረተ ክርስቶስ የለን ኣብ ሰማይ ኬብሮን የለን ኣብ ሰማይ ኪዱ ድሌትኩም የለን ኣብ ሰማይ ደሎ ሽምኩም እዩ ደሎ ስለዚ ንሓድሕድኩም ክንከሎ ደቂ ማሕበርኩም ጥራይ ኮንኩም እንዳሃይ ትገብሩ ኣብ ኣካል ክርስቶስ ዘሎ ዘበለ ፀሊም ይኹን ፃዕዳ ብጫ ኮነ ቀይሕ ሓደ ወዲ ቤተክርስትያን ኩም ኮነ ወዲ ካልእ ቤተክርስትያን ኣብ ክርስቶስ እዩ ዘሎ ዘበለ ንሓድሕድካ ክትረአ ኣለካ ከመይ ኢና ንሓድሕድና ንረአአ ቀደም ትዝክሩ ትኾኑ ኣብ ሳዋ ስልጠና ክካየድ ከሎ ተረአአ ድብል ኣሎ ሓደ ክላስ እዚ ተረአአ ማርጂን ኮይንካ ብሓንሳእ ትኸይድ ሞ ከምዚ ኢልካ ኣብ ሳዋ ከምዚ ኢልካ ተረአኢኸተረአአ ማለት ተረፍከ ይህሉ እዚ ብምንታይ እዮም ቆሲሉ ድዩ ሰንኪሉ ድዩ ኣዶኑ ሓደጋ ዲጋጥሞ ሓውካ እንዳረእኸኢካ ትኸይድ ወይ ሓፍትካ እንዳረእኸኢካ ትኸይድ ኣብ ስልቲ ኩናት ዓለም ዘሎ እዩ ዚ ንሕና ክትፈልጡ ማለት እዩ ውግእ ኣብ ዘለዎ ዓለም ኢና ደለና ብጣዕሚ ሲርየ ስምዑ ኣማኒ ኮይኑ ወይታ የሱስ ተቐቢሉ ሓደ ሰብ ኩናት ኣብ ዘይብሉ ዓለም ክነብር የትብሉ የዋህነት ጥራይ ኩሉና ኣብ ውግእ ኢና ደለና ዊ ክርስትያንስ መፅሓፍ ቅዱስ ኣብ ውግእ ከም ዘለና እዩ ዝዛረብ
ماتيوس عصر مبارك وحدث عصرته نم ما أكل تخالو صدقكم على لخو يلو قويته يسوع كرسوس قدام ما يتميتو شدوش تعصر تغلته نتا أبقل مخلو سبتا أمن كان لا يوزن على ما أسمعك حزائي تبعينو مصحف كزارو كولو يقو أربعة شو عته نديابلوس تقو مخاب خطكم كهد ميزبل رومي عصر تشدوش عصر أملاخ سماي قلتفون سيطان أفتحت أبرخم كروغو سيد بل فلا كالا كورنتوس عصر مبارك فقدر أربعة حموشين كزارو كولو أطوار وقنا نفرسون عرتات ملكوتا وحل زلون برسجاو ايكونن بقوم مسفلت أملاخ تقرر زبل كله نمئزاز كريستوس دما رخولي نادبل ليفيسون شد اشتكى بعصر سب عصر شو من تخزارو كله وقنا مسح الكنة سلطانات من نفس تعير في سماء ينبر مسجان دمن ايكونن مفحص صيت أن مقام من تخت كل بزلو تقر أملاخ لبوس حراقهم بحق تعاتكم درع تلك تقام تخدينكم قوموا مثل نايزي نزي والتا أمنت نخلو هل هل تتفقلو تخلو والتا أمنت العلو يدبل سيز ما تحق بزارب كله أو كم زلنا سيطان يواجه أن مخانو يلغمت أن بحق قصنا قرقن سعرت مخاننا نحنا تخينات كم تود مسكالك أي زارب نزي إفيسون كل تشريش نحنا أب سمايات أمت أن نزبل أب لعلو خينا ننتم تنبر نلعلة أمت نقر يبل نان مالتي أبزخ خلنا جن كتفوت وزق بأبزو جع علم بد ببو بحو بحفتي بزمات بسرحتنيا بتعنا بيكون ببزو إحنا كتسأل أي واقع أن أبزو اللوجيزي أبزام الدرزيا ندرك سباتنا أمن تذكر سيانات ماله سعرت مخنا يزار رومي شو مونت سلاسان شو عطن كزار كله بزو خلو كاب سعرتي توم ده سقيب لعلم الزرزرة موت كونه هو تزل له خونه زمت حيلتات كونه ويدم ما شمتات نحنا جن كاب سعرتي أتبيقنا نبلت إنا نيجزي أبير سمت مسجنا يخون كاب سعرت أتبيقنا نبلت إنا بارس تقوله أبزو كينا دلوا علم كلنا من قد أيفلتنا لنا خم محبر من هسه أيفلتنا لنا خم محبر من دكم ألاقي من وقع أيفلتنا لنا كن الرأي أخن كلا لنا كنت أمامت كن كلا لنا حماء جزيس لزخونة مود أتا زمن لزخونة من ترفنا ينفلتنا كن الرأي أخن كلا لنا إذا من نخل محبر أملاخ يزارب دلوخ أتخبابيكم تساعدوا أمن تلو كتمتوا وانفقاد أملاخ كتريوا وانفقاد أملاخ كيدهم كيودكو أبتخبا بخم كلا على تلو كتر إيوان فقد أملاخ ودع عدهم ترى يكون نزي أهم توك كم زي هجرونة تكون كزارب دل خمزي من فساونة تي زارب دل خمز ما نتي نجد نجد دخام تلاقي دخام حواتكم زدلي ودكت حواتكم زدلي موت حواتكم زدلي مدحرحر حواتكم زدلي هذا أوان كدي عمل زفكر زكاة تلو منفس الله بتاعم سمعني أمالك منفس تبهل لدك إسرائيل بحيل مسوء صخاب جبسي دحريت تعرفوا نتوم دخومات ما يرسأنو عقم السأن در حرحرو كتير يقتلوهم أمالك أو منفس مالت أنا منفسي أبدخام كأتي دوقع منفسي نال بات منال بات حتنا تقولي إنك يكونا نال بات حواتنا تقولي إنك يكونوا نحنا دول ناتلنا دود ولو خلص بكي مثلنا نحنا بيوة تلنا خلنا أمن بيوة تلنا خي نقطر نحنا بتصالتون أم منفس لزلنا خلنا أبكو مدلو خي مثلنا نحنا ندحر بأمنت علم تقاطات إلا مورنا أم لخنا أم نامتنا كله تبس أينا نفلتون أبكو مدلو خي منال بات منال بات نايم مدرخ تزارب تخينا وسبقت الممهران وخل منفس هونت لف إلنا أب حدك برتعد بالكاتاجور خي نقتوم كدخ مخم زخ الدين فل سبات كين خون من البات من البات نأمنة قال نأتي قال نعوت قال دزارة أحد حوات رغمكم كم أوت لايف كي مسلكم شللكم ممكن تحلفوا بخلو شنخ بخلو شنخ كن الرأي لنا تاجزي أخي لا حج تاجزي أخي لا تتأمم تحج سك أب جروا وتخم حوات اللو أب بتغرسانكم حوات اللو في الله بهو تكلا بيتغريسيان مالت شرش ناتن كاسا أساد كولا مور أكتيف زينو بورو حجي خمي كونيام حسابو داقل قل نبرسن كلو اللو اوان دي نبرسن اللو قزي أف شرش خلوهم زينو بورو سابات ده هاي قبورو ناتو نحاد حدكم ياتبل عصر تربعت قزي أب حدش كدان تراي نحاد حدكم زبيرك على اللغو لسان حواتي عصر تربعت قزي نحاد حدكم لو مخمي تآمت هالنا قدسان لو مخمين الرأي قال لنا إحوات ناخدوخ مخلو إحوات ناخدوخ مخلو إحوات ناخد بلاشو مخلو انتاي فيل نقبرا لنا مالتي حانت نقرك نقرك بيت خريستيان أما صحة قدس تقميت أتوز الله كم أكل كرسوسي بيت خريستيان كتصنع كل لغة أبا يبلع الحمسة شب لعل حمسة شم رخي بلا لغة أتخلت ويني بلاك زي أبهير بيت خريستيان
قدسان اتخلت ويني بلا مرعاتي بلا املاخ بلا محبري بلا مرعاتي بلا هنسا املاخ بلنا احوات بلنا بيت مقدس بلنا توعنا سمياو توعرست لكم بلنا كم زين دابلين بيت خريستيان الحمسة شم هيبوالو نالبات اتبعي بلس كل ريو خلنا بيت خريستيان ازبيل نريو نخو دليل يدلو خحنت لهم عد شم دها باقن كم اكل كريستوس يسوس بيت خريستيان كم حنت اكل كم حنت بادي جيرو اغريب والو بتعمي زغر مكم سلازي كم حنت اكل قدامي كورنتوس اثر تخلت ترينا يو كلنا من رأيو قدامي كورنتوس اثر تخلت نرأيو قدسه حازو وطبق غيركم قدسان ماشي كافقد عسر تخل تجمي رخم بي كافقد عسر تخل تجمي رخم بي كم تسيقا حادة كنسوس بزح أكالا زلوو بزلو تا أكالا سيقا خا بزح كنسوس حادة سيقا زخوني كريستوس كا أخمي طيب لكم هالو حادة سيقا سي هين بزح أكالا زلوو حادة سيقا يو نابنت إزي مولو أكالا تي سيقا كندي أكالات اللوويلو بزح عين اللني آفا اللني رأس اللني إذن اللني فنش اللني إيد اللني إقر اللني إذ بمولو أود دقاو سبنتي كنسو كلو أوشت أكالات كا جوغور اللني كلالي تاللني لب اللني وايت بلاد سيل اللني ريب بلاد سيل اللني كيرو بمولو أزغا أوشت أكالات يالو جود هوري بقولو ستايبلا اللو كمتي سيغا حادك نسو بزوح أكالا زلوو بزلو تا أكالا سيغا خا بزوح كنسوس حادة سيغونا إزي أم بمولو أميلو حادة أكال نامشيلنا بارت غرز أنينا أول إزوم بارت غرز أميلو سيدي أميلو من حادة أكال أميلو راي نغطل كريستوس كا أخميو أيهود ويتر أوي باروت ويتشواتا تخونا نحنا كلاتنا حادة سقام انت خنكوون بحادة من فستة أميغنا إنا محادة من فستنا بتعم سمعو بزحج ويتا يسوس سلي كم تسأل كا كم زموت كا كم تسأل كا ومولو لبي أمن بقافي مسكر زبالنا لا أوان من فس قدس ملتش نعي أبي جيرني أوشت أكال كرسوس إتين بتعم سمعو نبزيا تيدروش شو محاو تولو ويتا سلي كم تسأل كان كم زموت كان كم تسأل كان أمن بقافي أمن بمولو لبي كا أمسكر اللخو زبالنا لا جزي دولو اللو جزي انتيا دروس هواياتيو أوشت أكال كرسوس إتيو أوكي روتا تبهال ويتا سلي كم تسأل كان كم زموت كان كم تسأل كان بمولو لبي أمن بقافي مسكر زبالة طول جزي منفس قدس ماتيو أوشت أكال كرسوس إتيو ألما شما قويتا نحن تقبلا قويتا سلي كم تسأل كان كم زموت كان كم تسأل كان بمولو لبي بقافي مسكر زبالة طول جزي أوشت إتيو مالا إذا بقال بقال دي مسكرو سباتك عدلين جزيين بوتان دي رخو بخاء نعوز أمن أوشت أكال سلازي كريستوس حدا عبا أكال كوينو نبومولو أو أو أتيو مالتي بتاعمي زغ استو علو بزيا تصويرنا لنا مالتي خلنا كولوسي سالسي معراف كاب حدق ساع سلسته هيوتكم أوشت كريستوس مساء توت أوشت كزي أبير أتالا كلتو الشات أخم بلكم أبزي تقدامي توشات أني تيدروس ألماز روتا تغل إزمول أنقويتا تقبلنا شنكم يتولو أوشت كريستوس أتينا كريستوس كأنا عانا حيث أوشت كزي أبير تصويرو أو ماي لورد كسع كم ذا حدا إنا مالتي كن كتل سلازهونا مسانا جنحو بهواري حني الشم تداليو زلقا فيديو تار باقو متانك متساكو نزا أي حساندو وإذا دول دوقو نصفحك على تقفل التفنس التدليو كيبرون منيستري سكول @gmail.com بمصحف نايمز قبا حابريتاك ترغبو وي ابتحت زولولي بمتقام تمرت مصحف قدوس كتمز قبو كم اتخلو اند حابرنا كم اون بهواري حني الشمس تدالو مصحف تنسي جيتاتن نمركب بزاب سكرين زولو تليفون قطري يرخبونا ازي نايت اقا اقل قلوت نابو زحات متانك بطه اجامكم بمركات تخافال ازبرخات كتكونو التدليو نايزي منستري بارتنرشيب ويحابيركم عيات متانك تكونوا اب كيبرون بارتنرشيب @gmail.com بمصحاف وي بزي اب سكرين زولة تليفون لخبنا نسخاتكم بروحاتي حجي استو علو ابزي اب طعم سمعني ابزي اب طعم سمعني مس ماني خاخمو مستوم تقرر خاحوات اوه
مستنصار رقع هو نعيت الآن سبالة هو بتعمل بحزن ما قد هنقركم حدا هنا زعتنا له بوتا استي بحال كريستوس يبحال أوصلنا بحنسة تصل أن حفت أقول له مساي أنا تصل أحوك أقول له مساي بتعمل يزقرمكم حدا أكلنا أنت أي مسيلكم فتينا سلا زي كنا فتينا اللي وصلنا نسيو ويتا تقبلنا كنصرس ناو اتيو أقدمو ويتانا المدحنا يسوس كرسوس انتايل ميرو و أبو اتقلي الله نتقلي هاتقلو ترئيوا نزا قدام يكورن تسكن من لسينا كالي تغسن رئينا ونجيل يوهانس كن عصر شوعة نملس ونجيل يوهانس عصر شوعة تانك يو كان فقد عسرة عالم إسران حدنا مبالوخ عالم كاب إسران حدنا مبالوخ نسخة كم زلا أكان من تخت أمنس و أبو كم تنسخة أبا يزولوها أنا ون أبا خا كم دو منساتهم أبانا حد خونو كلاتهم حد من أنتو خونو إلم من الله بتعمل سوم عبزيع تقول الله عالم نسخة كم زلا أكان من أنت خت أمنس و أبو كم تنسخة أبا يزولوها بيري سير السمعو من الله أبك زي أبير أب كرسوس من أتيلو أبك زي أبير أتيلو قال سيخلت شعتن عسرتن كم يعتمد أجزي أبير زلوا الملأتون أمن أتيهم أب كريستوس يس أتيهم صبرتي كم بدو من ساتهم أبانا حد خونه من كلنا شنكم أتقولوا أمن حد خونه أب كريستوس أو بون تايل لكم نرى عنتو ناب كريستوس نأتو كريستوس كأحد النبي أتو أب جزي أبير أبو هيوتكم بالقول السلست خبر سجع سلست هيوتكم أب كريستوس كيناس أمن أب جزي أبير تصوير الله غير شيء رسوم كلاتهم حدا من تخونه إلّا من الله بعند النتفت سما كونه علم كم تنعي زلأ كان زفكر كانن كمون أتاتهم كم زفكر كان من تختفلت نحنا حدا خمس خونا أنا أباتاتهم نسغا أباي حدا من تخون أنا زل من كان خلو بتعم بزجر ما قد قلت أقول سلز نحنا سي أوش أرسس أتانا خرسس نخل نحيز ناس أمن أتي أبو حدا أخو ملك حدا إليك تقرم تخون حج أبزا أوان زي أطراي فيسبوك أتو قصر زي يقول لهم ناي تقريني أنا يام حرني أنا سبخت له قصران كمان ينفلطون لنا تدحزن نجر تدحجوس نجر كزار أبوك تدحجوس نجر حدا مخانا تدحزن نجر حدا مخانا دي فوت دي ترد أمنا له وير وان دقرم من دقرم مالتي كريستوس يسلم مع تدمت نير كلنا مخدنا دقر مكم قدام يزري إن كريستوس يس أينايو كلنا أخن رأينا سي دقر ما كمالك سي دقر ما كمالك كل تواقع جزخ يترى في الرأي أن ترفع حد أتكم ما يستطيع أن كريستوس حدا أنت تقول we are one حدا إينا بدك قتلو من تعرفوا سوا أخو اللي خالي لما نقاش حفت أو تبت خالي بمن نمت أمر حدا خميل نخوينا كميل لنا حدا خنا بتعمس لنا تصلي no way بتعمس لنا نبب no بتعمس لنا تقدسنا no حدا قبر الناس لزبلنا no رأي حمشت حمشت أنا رأيه تاني ما كراج زيد وصبات تاكم تزرب الله رأي حمشت حمشت كابتم شو ما قلتها تحدد ما أي تبكى إنه هو تكاب نجد يدا زخنا بسا تصير داويت نت مصحف كجنس له نت شو عتم حتى فتحه سعر الله بلان أما أكل تزفان أنتم أربعة إنسان أما أكلتم شو ما قلتان تحريدو خمس مسل جنشل دماري أخو نسو شو عطا قرن شو عطا عينا لو نساتهم دما حجي دليا دلخو فقدي تشعتن عسرتني نساتهم كا تحريد كاس Oh my God Jesus نساتهم كا تحريد كاس بدمكا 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 حزوا نساتهم كا تحارب كاس بدمك كبزل عليه تاتن قانقاتاتن حزبتاتن حزابن ناملخ زخون عدي كيخم كابي كبزل عليه تات كبزل نغت كبزل قانق بدمك او ماي لورد جيسس بدمك قدسان زي اخزار بكم نفس صقر احلا قلع كم تولد إيه اللي ولدنا كريستوس يس أمس كلمة بجزاء دم
نعين نعاخاتكم من حدا زقبرنا يا نعين نعاخاتكم من حدا زقبرنا سؤالتنا يكونا نعين نعاخاتكم من حدا زقبرنا قدسنا نايكونا نعين نعاخاتكم من أبزل إنفاكت أبزل العالم زل أكال كرسوس حدا زقبرة حدا بيت أمن سلزل ويكونا حدا بيت غريسيان سلزل ويكونا حدا دكتورين سلتغتل ويكونا حدا أنقوا سلتزارب ويكونا حدا متكل سلزل ويكونا كريستوس تسقلو ميتو تسيو باملخنت كريستوس امني ذبل بمولو كريستوس بسغا تسقلو ميتو تسيو زامن مولو حدا ملاليو مالتي انتايو حدا نفالت اي نفالت نداغاغف اي نداغاغف حدا اينا وي ار وان جمر اسم الله وي ار وان صحافوسكي حدا زغبرنا دم يلكم صحاف حدا زغبرنا دم يلكم صحاف Thank you. صحاف وازيا. حادث قبرنا دم إيو. صحاف لي حادث خلنا بدمي. نعتنت في أخمة صلاح. دك. بحجي حادث نكون ينصارنا. أبقل قلي زي فتور استطالو. ناي حد النت كذي خلونا إحواتي حد خلكون جبار جبأنا إنا نقول we are one or نحنا حد إنا كان حبر دو جبأنا إزبال حد خلكون ده كونسي كان حبر كان رأينا نت حبرت كم يجينا نحلوه حد إذا جبر الناس قالوا تايكونا عبيت مقدس من إكابنا يكونا حد بيت أمنت مهلا ونا يكونا حد دكتور المحزنا يكونا دم سلز فسسة اتدم زعمنا كريستوس تسقلو ميتو تسيء زبالة بمولو امسان حدا دقر مكو اللي تلبيت ابقى لقالي تحزني خا ابقى لقالي تحزني خا قدسا ينو حدا كستاي قبرو قروب يقوم امو قروب يقوم حجي فلوش بيقبرو نافت حبرت تنتح ديما تسيح حدا يكون كانو سوا او ماي لورد وحدا جزاد دالو أو تدي متى حد يكون كانوا سو حدا جزي نقول يسوس انتهي لهم حدا ريخبنا يوم قد بتشا خيلهم تات قبلنا متين على اليوم تات قبلنا متين إيه وعاب غير ما كاي ودي تشرش نادي كونا سيلهم مسانة نبرة وعاي كفلة مناتن إحنا انتهي عندو دلو مربعنا سندينا متينا فاميلنا سندينا متينا ميانا سندينا متينا نحنا نو وعاي خفيلنا Number one, ulus lezallo taylo mah. Doa bilne, itu tay dasim kata kami lom. Bismillah sih agan tu sih lom. Ba, okay. Ah, shimet awi ilom, awa. Shim kata awi, ihna kata tabilne. Iu, udah mahber naik konen ilom. Kristus taylom, aite gagi ilom. Abzah khmat naik gede naik konen. Abzah hada bete kristian khul naik gede naik konen. Misalnya khat khut naik gede naik konen. Tay da iu, shimet awi end harsari hello. شما يتسوي عند حساري حلو أوردي مسانا إيوه أبز مخاني يكونن حدا زي قبره أب حدا جزام إكاوي يكونن حدا دي قبره مسانا استوهاي دولة تشمسي نخل سبا يكونن دسار حلو التشم نعين استقبلا نزب إسكا هو أدا فتينو من ديم دك إسكا هو أكو you know يا أبو أمناي كهانس لزخونو فور إسخوني سار حلنا إلوم بتب أولو السبكو كويلوم يوم نشو عاتي أم يحمى أم قيد لك نشو عاتي أم تقلاتي كتير تقبلهم تشم ساعي سرح لمن سلزتاك لكم دليل بمنم تأمر بمنم تأمر أن فلا لي اللي ما قد حد تراي سواء تاي كريستوس بسجا أي متن كريستوس بسجا أي متن منفس يوم تجي دبل زناي تمرتي ويدو ما ناي كريستوس يس أم لا خنت نحدي أمينه ويتمرت كريستوس حزوم تدي متن كريستوس زو محارو نزيق ما يتقبلو مصوم كايتو بلعيلو كريستوس قويتا ايدي بالي تسقيلو ميتو تسيئي ايزي بالي قويتا ايو هيوتا ايزي بالي كماتي كملاسك ايو دي بالي ازا عانت بيتا امنزلو بومولو حدي فليب اخوون خيل محبرو كورنطس اخوون خيل محبرو قلاتي اخوون خيل تسولنك اخوون خيل جيست كمزي اب ارتو لكو سيستم تمتيخون نامدين عالمان لو نا قابر عالو
ንኽዳነ ምሕረት ኣሎ እንዳ ሚካኤል ኣሎ እንዳ ጨርቆስ ኣሎ ክዱ ምፅኹም እንዳበልኩም ኦርቶዶክስ ተባሂሎም ከም ፅውዑ ወይ ኣብ ካቶሊክ ዓለም ተዳ መፂኹም እንዳ ቅዱስ ጳውሎስ ኣሎ እንዳ ቅዱስ ጴጥሮስ ኣሎ እንዳኦም ዝብልዎ ድሓር ግን ካቶሊክ ከም ዝበሃል ሙሉእ ኣት ደ ሰይም ታይም የድለኩም ዘለኹም ንሕና ንፈላለ ንኸውን ብሽም በዚ ሙሉእ ወንጌል በዚ ቃል ሂወት በዚ ሬማ በዚ ኬብሮን በዚ ኩሉና ግን ኩለን ባራት ድሸጠኦ መስተ ከም ዘለዎን ኩሉ ኩሉ ቤተ እምነት ድዛረበሉ ኣካል ከም ዘለዎ ኩሉ ኩልና ግን ኪድ ኬብሮን በል ኪድ ሬማ በል ኪድ ቃል ሂወት ኪድ ሙሉእ ወንጌል ኪድ ኩሎም እንሸጦ ንሰባት እንህቦ ህያብ ግን ኢየሱስ እዩ እንምስክሮ ግን ኢየሱስ እዩ እንዝምሮ ግን ኢየሱስ እዩ እንብሎ ግን ኢየሱስ እዩ ማእከል ዝገብረና ጎይትነት ጎይታ የሱስ ኣሎ ዊ ኣር ዋን የስ ደፊኒትሊ ዊ ኣር ዋን ብዙሕ ግዜ ኢና ንጋገ በዚ ኣጋጣሚ እዚ ሓንቲ ነገር ክብለኩም ቅዱሳን እንድሕር ደኣ ጎይታ ኢየሱስ ተቐቢልኩም ኮይንኩም ናይ ብሓቂ ኣብ ቃል ሂወት ደሎ ሓዊኹም ሓፍትኹም እዩ ኣብ ሙሉእ ወንጌል ደሎ ሓዊኹም ሓፍትኹም እዩ ኣብ ሬማ ደሎ ሓዊኹም ሓፍትኹም እዩ ኣብ መሰረተ ክርስቶስ ዘሎ ሓዊኹም ሓፍትኹም እዩ ክዱሽም ዘርዝሩ ብሙሉእ ዘለዋን ዝመፃን ኣብ ጎይታ ዝኣመነ ሓዊኹም እዩ ሓፍትኹም እዩ ክንዋእትዋሰቡ ፍቓድ ኣምላኽ ይምስኦም ከተምልኹ ፍቓድ ኣምላኽ ይምስኦም ገፅ ኣምላኽ ሓቢርኩም ክትርእዩ ፍቓድ ኣምላኽ ይምስኦም እሕዋትኩም እዮም ሓደ ዝገበረልኩም ከዓ ደም የሱስ እዩ ብደምካ ተገዚኦም እዮም ጫሕ ደም ፈሲስዎም እዩ ታ ግብረ ሃዋርያት 2028 ረእይዋ ግብረ ሃዋርያት 2028 እስኻትኩም ኣምላኽ ኤጲስቆጶሳት ገይሩ ኣቒሙኩም ነታ ብገዛእ ደሙ ዘጥረያ ማሕበር ክትሕልው በየናይ ብገዛእ ደሙ ብር ሂቡ ናቕፋ ሂቡ ዶላር ሂቡ ሰብ ገለ ከም ዝገዝእ ክርስቶስ የሱስ ከዓ ንዓና ክገዝአና ኩሉ ንኩሉና ጫሕ ኣቢሉ ደሙ ብገዛእ ደሙ ይገዚእና ብደም ደይተገዝአ ፓስተር ወንጌላዊ ሃዋርያ ነቢ ኣማኒ ኣሸር መዘምራን ፀሎት ጉርብ የለን ብሙሉኡ ኣማኒ ብደም ይተገዚኡ ተዓደግናሉ ደም ሓደ እዩ እተዓደግናሉ ደም ሓደ እዩ ዋጋና ሓደ እዩ ኣብ ማእከል ጉባኤ ኣምላኽ ክቡር ሰብ የለን ኣብ ማእከል ጉባኤ ኣምላኽ ተዋረደ ሰብ የለን ናብ ክርስቶስ መፂ ቶፕ ዝኾነ ሰብ የለን ናብ ክርስቶስ መፂ ዳውን ትብሎ ሰብ የለን ሓደ ሌቨል ዘሎ ኩልና ሓደ ኢና ኣብ ኣእምሮና ተዘይኮይኑ ትፍልል ብኣገልግሎት ዝመፀ ፍልል ኣሎ ብዶክትሪን ድመፀ ፍልል ኣሎ ብምህሮ ድመፀ ፍልል ኣሎ ብሞደርን ዓለም ድመፀ ፍልል ኣሎ እዚ ግና ዓና ዓለማዊ ነገር እዩ ዊ ኣር ዋን ዊ ኣር ዋን ዋጋ ናትና ከኣመን እዩ ደም የሱስ ክርስቶስ ደም የሱስ ክርስቶስ ክንደየና ኣይፀሊኻ ዋጋኻ ደም እዩ ክንደየና ኣይፀልኻን ዋጋኻ ደም እዩ ክንደየና ኣይፀዕርካ ኣብ ክርስትና ዓለም ዋጋኻ ደም ምዃን ኣይተርፋን እዩ ኣይፀዓረትን ካ ዋጋ ደም እዩ ዊ ኣር ዋን ስለዚ ቅዱሳን በዚ ሜንታሊቲ እዚ በዚ ምርዳእ እዚ ክንቀርብ ይግባአና እዩ ሓደ ምዃንና ኣስሙርላናታን ድሓር ሓሳብ ቅድምፃና ሓደ ኢና ክንፈላለ ኣይንኽእል ኢና ናቲ ደም ሓደ ጌርና ማለት እዩ ዝኸበርኩም ተኸታተልትና ምናልባት ሎም መዓልቲ ክርስቶስ የሱስ ከምቲ ህይወቱ ዝሃበኒ ህይወተይ ክቦ ደሊ እሞ ናይ ንስሓ ጸሎት ክጽሊ ደሊ እትብሎ እዚ ኣነ ዝብሎ ቓል ደድሕረ ድግምናብ ቅድሚ ኣምላኽ ንቕረብ ጐይታ የሱስ የመስክነካ ኣለኹ ቃልካ ክሰምዕ ግዜ ስለዝሃብካኒ ኣነ ሓጢኣተኛ እየ ግናኸ ንስኻ ስለይ ክትብል ካብ ሰማይ ከም ዝመጻእካ ከም ተሰቐልካ ከምዝ ሞትካ እንተሲእካ እውን ኣብ የማን ኣምላኽ ከም ዘለኻ ብምሉእ ልበይ ይኣምን ብኣፈይ ከዓ ይምስክር ኣለኹ ጐይታ የሱስ ህይወትካ ከም ዝሃብካኒ ሕጂ ልበይ እህበካ ኣለኹ ስለ ተቐበልካኒ ተመስገን ሕጂ ኣነ ዳግም ተወሊደ ሓዲሽ ፍጥረት ኮይነ እየ ብስም የሱስ ኣሜን